مزاج دے مالک ہن۔ واہ واہ۔ متاں پوون ٻول سریر میݙے، آہ نال اپتر جہان دی سائیں، تیݙا کلمہ گو بھونچال ہاں میں۔ قرآن غلط نہیں تھی سڳدا، تیں آپ آکھے۔ تیݙے نال ہاں میں۔ بس میں ایویں تہاݙی فرمائش دا ہک بند پڑھدا جا، جیڑھا میݙے ذہن چنڳا آندا پئے۔ واہ واہ۔ اے ہک نظم ہے جیندا عنوان ہے، او سیاݨا ہا۔ واہ۔ اوندا عنوان ہے، او سیاݨا ہا۔ نہیں، اے نظم دے وچ علامتاں کجھ ہن، حساب یا ریاضی دا۔ صحیح ہے۔ میں کنوں ہجر دی مشق نہیں تھی سڳی۔ میں کنوں ہجر دی مشق نہیں تھی سڳی، سک سلیقے اپترین سوالات دے۔ جیڑھے حساب نال جا رہیا جو دلچسپی۔ ہائے، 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 ہائے۔ سلیقے اپترین سوالات دے، دوستیں دی رضا دی ریاضی دے وچ کئی مثالاں ملین بن جوابات دے۔ مثال دا جواب ہی ہوندے، حل شدہ ہی ہوندے۔ دوستیں دی رضا دی ریاضی دے وچ کئی مثالاں ملین بن جوابات دے۔ میں ݙیکھاں جو کیڑھا میݙے نال ٹردا پئے، چدھاروں نہیں میں ݙیکھ سڳدا، بس دعا کریسو۔ اے دوستیں دی رضا دی ریاضی دے وچ کئی مثالاں ملین بن جوابات دے۔ جیکوں حاصل کرݨ لو حیاتی کوں میں ضرب ݙیندا ریہاں نال صدمات دے۔ دوستیں دی رضا دی ریاضی دے وچ کئی مثالاں ملین بن جوابات دے، جیکوں حاصل کرݨ لو حیاتی کوں میں ضرب ݙیندا ریہاں نال صدمات دے۔ میکوں اوں شخص تقسیم کیتے ودا کر کرائیں تحت جبری مساوات دے۔ جیکوں حاصل کرݨ لو حیاتی کوں میں ضرب ݙیندا ریہاں، پنج چوک 20، صفر حاصل لڳے ݙو، توجہ چاہنا۔ جیکوں حاصل کرݨ لو حیاتی کوں میں ضرب ݙیندا ریہاں نال صدمات دے، میکوں اوں شخص تقسیم کیتے ودا کر کرائیں تحت جبری مساوات دے۔ ہݨ وی جائیں وقت وعدیں دے امتحان وچ اونکوں درپیش اوکھا سوال آ ویندے، کامیابی دے جوفے تے دل جوڑ کے میݙیاں نقلاں کرݨ میݙے نال آ۔ ہائے ہائے۔ واہ، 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 واہ۔ واہ۔ بڑی مہربانی اللہ۔ واہ، واہ، واہ۔ بڑی مہربانی۔ کامیابی دے جوفے تے دل جوڑ کے میݙیاں نقلاں کرݨ، میݙیاں نقلاں کرݨ میݙے نال آ ویندے۔ اور سید دی گا۔ ہائے۔ یاد نہیں، ایویں میں ولا کہیں پاسے ٹرداں، جو تہاݙا رابطی رہ ونڄے۔ او سیاݨا ہا۔ او سیاݨا ہا، او تاں آخری لائن ہے نا۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، اڳوں شاید، اچھا، کامیابی دے جوفے تے دل جوڑ کے میݙا، ہیں؟ اچھا، اے فون تے۔ کامیابی دے جوفے تے دل جوڑ کے، اے میݙیاں نقلاں کرݨ میݙے نال آ ویندے۔ نیک نامی the number لکھے صاحب۔ او ہے، لیکن پہلا مصرع مسدس نہیں۔ اگر پہلا مصرع ہی نہ اٹھیا، ہاں۔ تاں میں گزارش پیا کرنا، اے سیک گھنݨے اساں جائیں کنوں مل ونڄے۔ وصل ہے یا ہجر ہن تاں بھاہیں ݙوہیں۔ سیک گھنݨے اساں جائیں کنوں مل ونڄے۔ وصل ہے یا ہجر ہن تاں بھاہیں ݙوہیں۔ توڑے ہک ٻئے دے پچھوں سلائے ودن، نئیں کھڑے منٹ کٹھے کتھاہیں ݙوہیں۔ توڑے ہک ٻئے دے پچھوں سلائے ودن، نئیں کھڑے منٹ کٹھے کتھاہیں ݙوہیں۔ اور تیݙے سر ہیٹھ سک نال ہک نہ سہی۔ تیݙے سر ہیٹھ سک نال ہک نہ سہی، میݙے ڳل ہن میݙیاں نعش ٻاہیں ݙوہیں۔ تیݙے سر ہیٹھ سک نال ہک نہ سہی، میݙے ڳل ہن میݙیاں نعش ٻاہیں ݙوہیں۔ توں تاں اوں وقت لہسیں پرائی پینگھ توں، وقت کپ سٹیاں وقت جائیں وقت لاہیں ݙوہیں۔ کپ سٹیاں وقت جائیں وقت لاہیں ݙوہیں۔ مانگویں زور مڑکے بھنیندے ہوندن۔ کہیں ادھارے الارے تے گھل نہ کریں۔ کہیں ادھارے الارے تے گھل نہ کریں۔ سیڑھ تے نندر آوی تاں اکھ لا گھنیں۔ کہیں ݙیہاڑے کنارے تے گھل نہ کریں۔ ہک بند نے وقت یاد نہیں۔ بس آخری بند، محسوس نہ کریسو۔ او مک یاد نہ آسی۔ تے میں انہیں دے حکم ݙتے، اے تاں نرسری دا نصاب ہے۔ اونکوں یاد ہاں کہ وسر ڳیاں۔ اے تاں نرسری دا نصاب ہے۔ اونکوں یاد ہاں کہ وسر ڳیاں۔ توجہ پوری، جیڑھی جاہ تے ہائی اے صراط پل، میں اوں چوک توں وی گزر ڳیاں۔ جیڑھی جاہ تے ہائی اے صراط پل، میں اوں چوک تے وی گزر ڳیاں۔ توں جیکر چنہاں دا چکور ہئیں تاں میں تھل دے ہاں دی ہواڑ ہاں۔ توں جیکر چنہاں دا چکور ہئیں تاں میں تھل دے ہاں دی ہواڑ ہاں۔ توں اچھل، تیݙے راہ تے ہاں تاں عقیق ہاں، توں اچھل سٹیں تاں کٻاڑ ہاں۔ تیݙے راہ تے ہاں تاں عقیق ہاں، توں اچھل سٹیں تاں کٻاڑ ہاں۔ جتھوں ہٹ ڳیا ہاں ولیا نمی، جتھاں ڈٹ ڳیا ہاں پہاڑ ہاں۔ جتھوں ہٹ ڳیا ہاں ولیا نمی، جتھاں ڈٹ ڳیا ہاں پہاڑ ہاں۔ اور توڑے بے نوائی دے محل تے ہاں، تیݙے نوکریں دی لتاڑ ہاں۔ توڑے بے نوائی دے محل تے ہاں، تیݙے نوکریں دی لتاڑ ہاں۔ میݙے حوصلے دی ہوس نہ پچھ، میں اوس پوس دی سلاڑ ہاں۔ توں ستا ستا کے نہ تھک ونڄیں، جے میں اف کراں تاں کراڑ ہاں۔ جے میں اف کراں تاں کراڑ ہاں۔ تیݙے عہد ہن، میکوں یاد ہن۔ نہ بھلا ڳیاں، نہ وسر ڳئی، مکر ڳیاں۔ جیڑھی جاہ تے ہائی اے صراط پل، میں اوں چوک توں وی گزر۔ کیا ہی بات ہے، واہ واہ۔ تاڑی سݨاؤ چا، واہ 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 واہ۔ بہت خوب ہے، واہ واہ۔ کیا بات ہے۔ شیر غمخوار سئیں چس لا ݙتی ہے۔